وصيغة اسم المكان من باب يفعل بكسر العين من أقسام باب الثاني ما مفعيل أيوة مسترنا ليلة ولا مليت مستر ميمي مفعل مضرب كلب ضرب مضربا مسترنا ضرب مضرب فلان بالثلث زمن إن مكان عند سياق مفعيل بكسر العين للموافقة أيوة إلا من ناقص الياء إذ لا واو يفعل بالكسر أيوة يهن قاعدة تمارن أنت اللين مقصود اللين بالذات مقصود أنت نيره تربيه واو بمطورها وكل مطور مجبرة أيوة مفعيل سبابنا سبحان موضع عدم من فإنه أي اسم المكان بفتح العين فيه أي في الناقص الياء يفعل بكسر ناقص يا أيكو ما نمونه إذ لا يفعل هذا أيوة واو يفونه باب الثاني إلا يا أي جنا إلا يفعل بزعما واوية متأمل يا أي واوية باب الثاني رمى يرمي مثلا بنلهم باب الثاني رمى يرمي رمى يرمي نعم مرمي يكون من ذل مفعول رمى يرمي مفعول قضى يقضي مقضي من ذل حتما مقضية بفتح العين فيه أي في الناقص الياء يفعل بالكسر وإن كان الأصل مكسورا للموافقة نحو المرمى فرارا من توالي الكسرات لأن يهون اسم المكان من هنا ناقص هون إلا يانا لله ناقص هون اسم المكان مرمان من هنا مفعل هنا خلاف القياس نو لمن دين القياس كسرون يالا فرارا من توالي الكسرات كلهم ناقصين ناقص እንግዲህ እያልኩ ነው አሁንም ቂያሱ ግን እንደዛ ነው ቂያሱ እንደዛ ነው መርሚ ትሮች በተገላብጦች ነው ሚሳሎች መርሚ ይኮን እንተ እስመ መፍዑል ነው የሚሆነው መርሚ እስመ መፍዑል ነው መርሚ መርማድ እንደምንል መርማ እንትኑ ነው አሁን ለመስተሩም ለሁሉም ይሆናል ከልባብ الأول መርሚ ይኮ እንደ መህዲይ ነው መርሙ ይሁን እስመ መፍዑል ነው ايوه بنقلنا قلبنا انت يتوالى አይደለ بالتالي مفعول ነው مرمي مفعول ነው እንደ መህዲ እንደምንለው مرمي اسم المكان አይደለም شيء مرمي يكون هنا توالي حركات مفطره عين الفيل كسر ቢሆን ነበር እንትና ያው ሁለት ከሰር ነው ሁለት ከሰር ስላለው ሚሙ አስቀድሞ መክሰር ነው مرمي ስትሉ ሶስት መክሰር መጣ ተቅዲራ ነው የዘኛው ያ ላይ ያለው ከሰር ያው ተቅዲራን እኮ ነው እንደሚታወቀው ያ መተቀደረ በከሰተኝ ነው አልያው ተቀደሩ በከሰተኝ ይላሉ لأن الياء كسرتان وفي الميم ايه مطالو كما يجء في باب الناقص إن شاء الله تعالى إحداهما تحقيقية وهي الكسرة الأين والآخران تقديران أعني الياء كما أنه بفتح العين منه فيه واويا كان أو يائيا من يفعل بفتح للموافقة كما هو الأصل نحو المرضى رضي يرضى ما لله والمخشى خشية يخشى مخشى አሁን እንግዲህ መخሻ اسم مكان ነው ማለት ነው መخሻ زيد ومن يفعل بضم العين أيضا المسجد مخشى المسلمين بتلو محل الخشية ነው ተውክ መስጂድ ሲገባ ነው ብዙ እንትን የሚለው እዛ خرج ደግሞ ወደ ዓለም ነው እንትን ይላል ትንሽ በተቃራኒ ሚሳሎቹ በተቃራኒ ናቸው አይደል እንዴ ሚሳል በፊል ባሉት አልኩ መፍዒል ሶሂህ ናቂስ ሳይሆን ሲቀር ናቂስ ባላ አይደለ ጊዜ አለ ናቂስ እንዳጠቃላይ ዋውይ የሚሆን ያይ ግድለንም ዋናው ግን ዋውይ ሲሆን ባበሳኔ የለም
بابساني هنا واوي ناقص يلا يأينا يلو يانهم على خلاف القياس من دم هنا مفعلنا أيه ومن يفعل بالضم العين أيضا لانتفاء المفعول بالضم نحو البغضاء مفعول لما وفي الفتح اضطرادا أو خفة أو للفرار عن توالي الكسرات فيهما أيضا إذ لو كسر العين في مفتوحة والمضمومة يلزم توالي الكسرات لانقلاب الواوية لحينئذ تطرفها وانكسار ما قبلها فقوله فرار عن الكسرات ليس تعليلا للثلاثة وإن كان صالحا له كما ذكرنا بله مختص بمكسور العين توالي من المكسور العين لينوا بكر كما كسروا جعل دقق مش يمطابنا يلا لأن قوله إلا من الناقص مستثنى من يفعل مكسور العين ولذلك اقتصر إلى هذه المثال منه وإنما يتعرض ببيان اسم المكان من الناقص من يفعل بالفتح ويفعل بالضم لأنه لما بين أن العدول عن الأصل في يفعل بالكسر من الناقص لمانع علم أن لا مانع فيه باق أن ما لا مانع فيه باق على الأصل فإن الأصل فيفعل مفعل بالفتح فيهما وكذلك يفعل بالضم لأنه لما انتفى في كلام مفعول صار حكمه حكم يفعل من هنا مفعل هنا السم أيوة النذان يلتقصوا النصر ينصرون عدل منصر النصر ينصر منصر لأنه لما انتفى في كلامه المفعول بالضم صار حكمه حكم يفعل بالفتح لخفة مفعول مرفوض لخفة الفتحة فلا حاجة إلى التأريد له تعرضي له بانسهم قد لمن نسوا كتبوا تيجين ده يقربون ولا يمنع من يفعل مفعول بالضم وإن كان مرفوض نوجه قال لثقل الضمة ولرفضهم مفعولا في كلامهم ولم يذكر هذا الدليل ولم يذكر هذا الدليل لسبق الذكر ويجوز أن يكون هذا بسبب رفضهم مفعولا يعني ملا نسوا للزانو فقسم موضعه أي موضع يفعل بالضم بين المفعيل أيوه قدمه لأن ما أعطي له محصور مضبوط بخلاف ما أعطي للمفعل بالفتح فإنه غير محصور وهذا كما يقدم الإعراب التقديري على اللفظي كذلك مفعل كمفعل يسقدم به لا يسقدم بتن كويا نسان ومفعل فأعطي للمفعيل أحدا عشر اسما هي نحو المنسك إزاي لا يترول شازنا قياسيا نحو منسك وإنما أقحم لفظه نحو مع أن ظاهر أن يقول هي المنسك أو المنسك على البدل من أقحم سنه عادي خلا ما تكون النحو ملون قال ياسقب ولا من دينه مالتي نبربت هي المنسك أو المنسكية نبره لأن لا يتوهم قبل ذكر المعطوفات أن ما أعطي لمفعله هو المنسك فقط عندهم النحو سيهونكو بنحو استبزو نقر قبطوال منسكن يمثل يالتوسال ግን هي المنسك بيلسا كذا سالك ايهو جامع ايوه او يتحامل ذلك المخالفات الادب عددي ቁጥሩን ነቀፈው ይደም 11 ብሎ አንድ ብቻ ቢቆጠር እኮ መንቀፍ ነው የሚሆነው 11 ያለ ከዛ እንደ ቆጠረ ይሄ ሁሉ ችግር እንዳይመጣ ነህው መጠቀሙ ጠቀመ وليكن المخاطب على الصدق رجعين بذكر المعدود معدودات اجمع هو اللي بيقطلኝ ብሎ እንትን እንዲል ይሄ نحو المنسك አይደለ نحو المنسك والمجزريه ላይ አይደል እንዴ ያን ሁሉ ላይ እነሳልኝ ብሎ በተስፋ እንዲጠብቅ አለ ረጃ እንዲያደርግ اجمع والمجزير والمنبيت والمطلع والمجزر والمغرب والمفعل مفعل كل يلهم انتو بنتو كور بالهل ياستصم الطور النزل እኮ ታዲያ ሚሙ ምን ጊዜ መፍትህ ነው እኛ እኮ አሁን መፍዒልና መፍዓል ነው ቂያስ የነቀው እንጂ ሚሙ ደውመን መፍትህ ነው መፍዓል ነው ሚሰር ያለው ስተት ነው ሚዘር እኮ ሸክሎ ነው ሚማ ይሄ ሚፍዓልማ اسم الالام ሚፍዓል اسم الالام መፍዓል መፍዒል እያልን አሁን ምን ቀይረው በእንትናቸው በቂያሳቸው ግን ያስይሉናል አስተው እንግዲህ
መንሰክ መንበት እንደውም ከነዚህ ሁላ ላይ እኮ ሶስቱ ነው አራቶቹ ናቸው እንትን ያሉት የነቀፉት። መስጂድ አሁን መስጂድ አሁን መስጂድ ቂያሱ ባብል አወል ነው አይደል? መፍዓል ነው ቂያሱ። ሰጀደ ይስጁዱ መስጂድ ነው ሻዝ ነው መስጂድ። በነሱ በሶስቱ እነ መጅመዕ እና መንሰክ ምናምን ስላሉ ነው በሁሉም ይተገቡ። ያ ነው ተነስቷል። እዚህ ላይ አመጣቸው ታዲያ በቂያሱ ነው በምን ነው አሁን ማለት ነው? መጅዘር ነው መጅዝር ብዬ ለምን የቀር እያለን እኮ ነው መፍዒል ባለው አይዋ መፍዒል አሁን ሻዙ ነው። በሁለቱም ከተነበዋል ተሰምቷል። በሁለቱም አይደለ? ውስን ቃሎች ናቸው የሌሉት። በፈለኩት አነቡታለሁ። መፍዓል ሲሆን ምንድነው ቂያስ መፍዒል ሻዝ ይሆናል ማለት ነው። መስጂድና መስጂድ ነው መውዲዕ السجود አድርጎ እንዴ እንትና ከሆነ መስጂድ የሚለው በቂያሱ ከሆነ መውዲዕ السجود ይሄኛው ነው። አለበለዚያ ደግሞ ያኛው ቤቱ ነው የሚል አስልን መስጂድ ማለት ማለት ነው። በቂያሱም ይሁን ሻዙ መስጂድ ማለት መሐል السجود ማለት ነው። ቤቱም ይሁን አንተ የምታደርጉባት ለብቻዋ ዙሮ ቦታውን ሳንለይ ማለት ነው። ሱጁድ የሚደረግበት ቦታ ነው። እቺ አንተ የምታደርጉባት የምናያት ቤቱን እንደጠቀላይ የምናስበው መስጂድ ማለት አለሞ ይሄን ለዚህ ተብሎ እኮ መስጂድ ለማለት አንድም ቦታ የተገነባ መሆን ሸርጥ አይደለም። ቀብር ላይ መስጂድ አታያዙ ብሏል አይደል እንዴ? ቤት አትስሩማት አይደለም። ሱጁድ ማድረጊያ ቦታ ነው። ይሄ ቤት ላለ መገማት ነው ሌላ ነገር ነው። የተቀዘቁ ቁርአን ቢያህ መስጂድ አሁን መገንባት ብቻ አይደለም መሐል ሱጁድ ማድረግ ነው። መሐል ሱጁድ ይሄ ደግሞ ሷዲቅ ነው። ቤት ተሰርቶም ሳይሰራም እና ለመሌት አንችልም። ሁሉም አንድ ነው። والمطلع والمشرق والمغرب والمفرق والمسكت والمسكين والمرفيق والمسجد وتخصيص هذا العدد وهذه المعدودات إنما هو بحكم السماء. ይሄውልህ እያመጣ ነው። እንደውም ይሄን እንትና ሳዱ አተፍተዛኒ ሳዱ ዲና ተፈዛኒ ሲያስ የነበረው ይሄን እኮ ነው። አማ መውዱዕ السجود فالمسجد لفتح لا غيره قال وقال فرق سمعنا المسجد والمسجد والمطلع والمطلع وقال والفتح في كله جائز وإن لم يسمعنه وبعضهم عدوا المحشر من هذا القبيل فكان الاثني عشر اسما والأولى أن لا يكون منه لأن يحشر ويحشر لغتان فالمحشر بالكسر يكون قياسا باب الثاني هنا الأدلة ያን እያለ ነው። ይሄንን ምን ሐሽው ሉጋ ቢያነሱም አህሉ ሱና ይሄን ነው። መስጂድ ላይ ቀብር ላይ መስጂድ ማድረግ ማለት ለሱጁድ የሚሆን ቦታ ማድረግ ነው። ቢና ቢደረግም ባይደረግም አህሉ ሱና ያን ሐዲስ የሚያባሩት በዛ ማዕና ነው። የሱጁድ ቦታ ነው። እንደውም ይሄኛውማ መስጂድ ማለት እስሙ ለቤት ነው። አልመብኒ ለኢባዳ ሱጁድ ፊሃ ወለም ይስጀዲ እንደው በዚህ ተቃራኒ እነዚህ ጁግሚት ምንድነው ሱጁድ ማድረግ ነው ተከልክለ ያለው ቤት ቢሰራም ባይሰራም ብሎ አሁን ለሁሉም ተቀማበሻ ዝበትሩ ማለት ነው። ሁለቱም አለን እኮ አሁን ሁለቱም ከተሰማ እኛ ባንሰማቸው አረቦችን አለ ይቻላል። ደው ምን ግን ቃይዳችንን እንዳናፈርስ ምንድነው የምንለው? من الباب الثاني مفعيل ما ምንለው قياس ነው። مفعل شاذ ነው مفعل قياس ነው። هي محل ሲፈልግ يحشرنا يحشرنا محشرنا محشر اللي لجنه انت እንግዳ محشر ለባብ الاول ነው محشر ለባብ الثاني ነው። ما انا في الليل ሁለቱም እንኳን ማዕናው እንኳን ነው። አሁን እየተለያየ ያለው ቃሉ ፍዕሉን በማየት ነው። በተለያየ ማዕናማ እኮ ቃሉ ቢለያይ ይሄ ይመጣብንም ነበር። محشرنا محشر من የባቡ መለያየት ነው። የባቡ መለያየት እኮ ነው። በባብ الاول ካረግ محشر ለነ محشر مفعل ነው ሁሉ ሶስቱም በባብ الثاني ሲሆን مفعل مصدر مفعيل اسم المكان. وأعطي الباقي من 11 اسما للمفعل بالفتح لخفة الفتحة فيقاوم خفة الفتحة ثقل الكسرة. فيقاوم خفة الفتحة ثقل الكسرة.
ወይም በተቃራኒው ይሆናል ነው واسم الزمان مثل اسم المكان في جميع الأحكام المذكورة لاسم المكان نحو مقتل الحسين هنا عاشوراء بتلوهن يوم عاشوراء مقتل الحسين بلوه بتلوه يتقدلبت زمن مقتل الحسين رضي الله تعالى عنه لزمان قتله وهو يوم عاشوراء لما كانوا هنا عندنا تولي الله كما يقال مقتل الحسين لمكانه قتله أيوة كربلاء موجود اللي يصدق كربلاء ይባላል ጭንቅላት እኮ ተወስዷል ወደ ዘመድና እንተሚያ እንተን ምንድነው የሚል ክታብ ያላቸው ራሱል ሁሴን የሚል ክታብ አለው እንትናቸው ላይ አሚለው አገዳደው የሚሆን እንትን አባባው ያነሳሉ እና የት እንዳለ ሀታ የማይታወቅ ሰው ወላንታን ሰው ተከራከረ ያየው ነበር كربلاء المقدسة أيام. كنا يدرو كالتوا يبيعكوا ربته ليرا متوا تكبر ربته ليرا متوا. كا أنتن داي بالتبر تدرقال جنگلا ساعة تقولتو يا زياد أنتن كذا تجيبوا هلا يا بس هتوسده تقولتو إني مسألة تفعلوا نبرو في الصحيح ممكن نستر جنگلا تقولتو مسألة እና ተቀድሷል በደሙ ተቀድሷል ይላል ልክ እንደ ካፊሮች الله المستعان يشاء من هذا ما هي بوتا من الله انت اذكر انكم سبحانه